اسلام عليڪم ڪيئن توهان سڀ اميد آهي خيريت سان هوندو. اسان جي جيڪا پريان ٺهي پئي گوبي جو ٻوڙ ۽ هتي پچي پئي ماني. ادي ٻيو ٻڌاء سڀ خير آ؟ ادي ٻيو سڀ خير لڳو پيو آ پر تون مون کي خوار ڇا لاء ٿي ڪرين؟ ڇو؟ توکي خبر آ ته رڳو هر ڪو ڏنو وري تون کڻي موبائل کڻي اچي ويٺي وڊيو وري. ٺهي هو هاڻ ظاهري ڳالهه آ جتي آهي ڪم ٿيندو اتي ڪچرو به ٿيندو. ٻوهارو ڇو ڪونه ڏنو آ؟ مون ڏنو آ صبح اندران به ڏنو آ ۽ هتي به ڏنو اٿم. هي تو هاڻ ڪن ڪيو آ. ٺيڪ آ. اهو ته منهنجو ڪم آهي ڪن ڪرڻ. ڪچرا راني جو آهيان. ها ڪچرا راني آهين تون. تون وري ڊڍو آهين. اهي ڪارٽون ڏاڍا مزو ڏيندا ها ننڍي هوندي. ها ڏاڍا وڻندا ها ڪارٽون هينئر به وڻن ٿا. ان جو جيڪو آهي نه گانو ڀلو آ. اگر توهان به اهي ڏٺا آهن ڪارٽون ته اسان کي لازمي ڪمينٽ ۾ ٻڌائجو. ان جو نالو ٻڌائجو. اهي ان جا هوندا آهن سيف گارڊ جا. تو پاڻ ٻڌائي ڇڏيو. چري رهي. نه نه. جڏهن ته توکي اسڪولن ۾ هڪڙو ڪلاڪ پڙهايون وري ڀڄي ڇڏيو. اڙي. چئي گهنٽو پڙهندي بس. پاڻهي ڇڏي ويا چي پنهنجي ڌي کي پاڻ وٽ رکو اسان کي ڪونه ٿي کپي. چي پاڻ ٻين ٻارن جا سر پيو ٿئي. ٻيو ٻڌاء ادي. ادي ٻيو خير لڳو پيو آهي تون ٻڌاء تون چاڪ ڪئي خوش آهين. ها ادي آئون خوش آهيان چاڪ ڪيان. تون ٻڌاء تنهنجا ٻار ٻچا خوش آهن. جي خير لڳو پيو آهي بس هاڻ سوچيان پئي ڪنهن ڏينهن پچايان. ادي گرميون اچن ته انبڙين جي ٺاهيون چٽڻي ڏاڍي ٿي ياد اچي مون کي. سنڌاڻو پاڻ ٺاهيو آهي ڪاڙهي تي رکيو اٿئي نه. وڃان ٿي رکان ٿي هاڻ بس. وڃ پوء سنڌاڻي کي رکي اچجان. اڄ وڃان ٿي کايان ٿي سنڌاڻي. اڄ کايون ٿا. اڄ کائي ڏسون اڄ ڪاڙهي تي رکيو هو ڪلهه سڄو ڏينهن مينهن پئي پيو اسان ڪونه رکيو اڄ ڪو ڏينهن رکونس ڪاڙهي تي ته پوء ڪڍي کائونس. آئون هينئر ئي وڃو ٿي کايانس. آئون به. رس تي پيانس. مون کي ڳالهه وسري وئي تون ٻوڙ نه چاڙهيان سنڌاڻي سان ماني کائون ها. تو به هروڀرو ٻوڙ چاڙهيو. خير سڀاڻ وري کائيندوسين سنڌاڻو. ٺيڪ آ. هينئر آئون ٿي وڃو ڍڪ ڀران سنڌاڻي جا. ڏاڍو ٿو وڻي گجرن جو هر سياري ۾ ٺاهيندا آهيون اسين. امان ٺاهي ڏيندي آ. بلڪل بلڪل. ۽ انبڙين جو وري گرمي ۾ هاء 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 آئون ته رکو رکو کائيندي آهيان. ايڏو ٿو مونکي وڻي. سنڌاڻو ماني سان ڪهڙي ڏينهن پاڻ کاڌو آ. امان چوندي آهي ماني سان کائو ماٽ ڪري ته ٻوڙ نه چاڙهڻو پئي. اسين چوندا ٻوڙ به چاڙهه ته سنڌاڻو به کائون. ها ماني ٻوڙ سان کائي پوء سنڌاڻو به. امان چئي پوء سنڌاڻي جو ڪهڙو فائدو. هي ڪار هوندي آهي اسان جي. وٽي هتي کڻي وينداسين وٽي ٽي وي ڏسڻ واري ٽيم تي کائينداسين. ۽ پاڙي وارن جو ڪم ڏٺو اٿئي؟ ڪهڙو؟ فلاڻي لاء ڏي، ڍينگڙي لاء ڏي، ٽيڙي لاء ڏي. ها. اڙي بابا توهان به پنهنجو ٺاهيو. هڪڙي چڪر ڏي ته ٺهيو هڪڙي چڪر وٺيو وڃن. ۽ تو صبح جيڪو سنڌاڻو ڏنو اهو مون ڪونه کاڌو مارو ڀاء کائي ويو منهنجي لاء الڳ ڏي. اها وري ڪهڙي مشڪري آ. ۽ هن ڪي ڪي پاڙي ۾ اهڙا. ڪهڙي ڏجي ڏيڻ ته ثواب آهي پر هڪڙي گهر کي ست اٺ جڳهه ته نه ڏجي نه. بس الله خير ڪري خير آ. پاڙي وارا ڪونه ٿا سمجهن. نه پاڙي وارا ٿا سمجهن نه اسان جا مائٽ ٿا سمجهن. ٻوڙ ريڊي ٿي ويو. اڄ ٻوڙ اڄ ڪونه ٺهيو مون کان ڇو ته مون کي اڄ ٻه ڪم ٽي گڏ ڏنل. اڄ ٻوڙ ويو مون کان ڦٽي. ڇو ٻوڙ ته صحيح پيو لڳي. بس منهنجي خيال ۾ ويو ماني به وئي ته ٻوڙ به ويو. هاڻ رڳو هي ٿورو ڊالٽو ڇڏي ته پوء لاهيندس. ادي الاهي ماڻهو آهن ان ۾ وجهن ئي ڪونه ٿا پاڻي چوندس ٽپ ڪونه ٿا وجهون. نه نه اسان رڳو ٿورو ٿورو پاڻي وجهندا آهيون ان جي ڪري جو هي آلو ٻالو وجهون ٿا نه اهي ٿورو ڳري گوبي ته هونئن ئي ڳري پئي آهي پنهنجو پاڻي هوندو آهي باقي آلو جي ڪري ٿورو وري پاڻي وجهندي آهيان دم تي ٺهي وڃي. صحيح آهي صحيح. ها. راتو گيل گهڻي ماني پئي مون ڏٺي ڪونهي. آئون وڃان سنڌاڻو رکي اچان ۽ هن موبائل سڳوري کي چارج ۾ هڻي اچان. ها. پوء وڃان ٿي سنڌاڻو کايان. ٺيڪ آ ڀلي کاء. ها هاڻ اذان اچي پئي. هاڻ اسان کي دعائن ۾ ياد ڪجو. باء باء الله حافظ خوش رهو آباد هجو.